Sallallahu aleyhi ve sellem. Hewarî Resulillah. Êkiş eşre mübeşşere hel hosa. Eve Musulman bû serdestê Ebu Bekirî. Çünkü Ebu Bekir xudan exlaq bû. Xudan qiyem bû. Xudan rehm bû. Ah ji ber hindê ah ev mirove serdestê Ebu Bekirî bû. Talha ibn Ubeydillah. Her dîsa ev mirove êkiş wana ya ewê pêxemberî mizgînî daye beheştê. Her hosa Sa'd ibn Abi Waqqas xalê pêxemberî sallallahu aleyhi ve sellem. Ev mirove her dîsa serdestê Ebu Bekri, Uthman ibn Madghun, Ebu Ubeyde, Amir ibn el-Cerrah. Ev kese û gelekê dîtir gelê xişk bira serdestê Ebu Bekri Musulman bû. Aha ji ber hindê ev menzîlete hebû Ebu Bekri. De'we wextê zanî îman e divêt emelî bû biket nerîn te xarêt mala xwe da. Me tesîrî çend kesa kiriye ku tûbe bikin û li xwe bizivrin û rêka Xwedê xwe bigirin. Me tesîrî li çend da kiriye rex û dûrê xwe ce çil medresa, çil kulliya, çil camia, çil cîranê xwe ku em welê bikin berev dînê Xwedê Teala û Îslamê bînî. Ev e bû Ebû Bekir. Xudanê xwe van teshiyata bû. Û wextê bûye xelîfe jî me gulê bû ka ewî çi kir û çawa ceyşê Usame firê kir û tehemula hemî mesuliyeta kir, çawa şerê hurûb ridde hemî têda kirin û li gel hindê gelî xişk û bira mirovekê bi rehm bi ummeta xwe û bi milletê xwe û bi musulmana. Rojekê Umer İnşallah vê xutba xutba xwe bidî mahî bînîn. Rojekê Umer bêjît min dît xelîfê musulmana Ebu Bekir bi dizîkî vê derkevî tu yê çî te rixêt Medînê. Gotî şik çû dilê min de mû teve çi diket. Em hemî beşerîn şik dikevî te dilê me de. Îna gotî ez dîv da çûm. Gotî çûm sehkemê çût malekê ve. Ma beynekê ma û piştî hingê derketî ji wê malê. Çi gotî wellahî ez dê çim sehkemê ka çi wê malê de heye. Çû çi dibînî? Hindekî 14 û 15 salî yê tê de bi xwe keyfê û xweşiyê diket. Mecliseke hemî qumar û xemr û eraqe yê tê de rîniştiye xarê. Ew parês beytilmal birîn yê twêrê de veşartî. Çi dikir Ebû Bekirî twê malê de? Çi dî Umerî twê malê de? Jinkeka pîrejin çavê twê yê tarî bûn yê kûre bûn. Û hinde eyalê rex û dûrê twê. اینا گوتی امت الله. گوتی خالت تخير البيري شو والله يا كري من تو يدبيني حالي من از چاف طاري بوم رب العالمين. کرما چاوایش مستان دی. و از خدا عیالم. ظلامك به بری تهاتی جور و هر ما به هر روت هیت دفمه. مالا من وت مالید. خلیفه مسلمان آیه. مالا وت مالید. و یه زادی بو عیال من چید کرد. وشنی یه درک ویتین و چیتین. حتی روژا پاشتیر که کنگی مجالوی چید بیت هیته و. اوه مزن بسلمان ابو. چو مالاوه دا مالاوه بشو تو پاقش کتن دا عیالوه بشین که چو زانی یا کوره. زانی روژا قیامت رب العالمین دی بشته یا ابو بکر جنکک ابو حوصا تا چاوه چاوه خانه دایه. ابرو که مزنت بسلمانه چل بسلمانات کن. چند برحمن الگل. او تشتیدگی تی چل فقیر و جارت خود کن. اوه اسلام گلی خش کبرا. وقتی ام بیجیم زفری نوه ریکا قرآنه، بزفری نوه سنت پیغمبری صلی الله علیه وسلم، بزفری نوه ریکا خلیفه اف ریکا مدوی. ما قایده توصد بین برحم الگلمه، ما قایده توصد بین ایتیمت مب خدان کرد، ما قایده توصد بجن و فقیر و جار دسته دسته رحمه بسر سنوان دا پیتا خاره دا خود تعالی برکت پیختت ناف بده دا رب العالمین نخوشت ناف مدارا کرد دا رب العالمین براینیت ناف مدا بقوت اخی. اسلام نبید غیری و خود ام بینابینیم. آه اسلام رحمه و رحمت اخی تدل مروفی دا. آه اش بر هندی او او رحم بود وش بر هندی عمر جی وقتی مروفت هیتن و سحکت اسیرت و پشتی ابو بکری هر نفسه منهجی چو. بس وقتش منهج اسلام دیر کفتین. سحکه سیرت خلیفه وقتش منهج اسلام دیر کفتین. اشریکا پیغمبری و صحابه دیر کفتین چلی هاتن. و برف کیوه چون. و حتی ابرو که او نخوشیت ام بینین خیر سبب چیه؟ دیرکتنا ما سیرتوی پیغمبری. و شرێکا وێ ئەو ڕێکا خودی تعالی بۆ مەداناندی و شرێکا وان صحابەت وسا پیرۆز و مبارەک. هیڤیامەش خودی تعالی ئەوە رب العالمین مەهەمیا بزغرین تەبە وێ ڕێک. هیڤیامەش رب العالمین ئەوە رب العالمین ڤیانا ڤێ قورئانە و ڤێ پێغەمبەری وان صحابە پێخیتن دلێ مەزنێت مەدا دا رب العالمین وانجی سەر وێ ڕێکێ بینیتن. هیڤیامەش خودی تعالی ئەوە رب العالمین بەری مەهەمیا بەرێ بدەتە هدایەتی. أقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله ثم الحمد لله ثم الحمد لله وما توفيقي وما اعتصامي إلا بالله عليه توكلت وإليه أنيب وهو رب العرش العظيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد قال لي خشك برا إن شاء الله بري خطبة خبري ما هيك بینین. بس از دو تشتا بیرا خشک برای خوابینم رجا یک ساعت ده تگهورین. Sunday the time will change. یعنی شینا ساعت ایک و نیو ام نویجا نیو رو بکن ده ساعت 12 و نیو ده نویجا نیو رو کن. هر وصا مدرسه ایک شنبه کو دویت ایکی هیوه او رجا ساعت داد گورید. دی ساعت نه و نیو مدرسه بیتن او عیاله او عیاله خوا سجل کری بو Sunday school. دی ایک ساعت نه و نیو انت مدرسه انشاءالله. حتی 12 و نیو. هر هوسا و سجل جینه کری توی وقتی دا انشاءالله بینید. هر هوسا که سحکی schedule نویجال وره وکی جدوله کی یتدا های او امتحان طلبا اویت high school. اوه خوش امتحان گلی خش بره. اگر در fail ی و امتحانه ببن وقتی high school خلاص کرد تقدیم کلیاب کرد اگر درجه که باش بینن دبیت سبب هند scholarship بخوا حاصل کرد کوبچیت مدرسه جامعه باش و او جامعه دی حقی خواندنوی داته. بجاش بر هند تشجیع عیال خواب کن بهنوی امتحانه دا fail ببن. یعنی تمرین practice بوان توان امتحانا دا دو جارا سه جارا ده جارا بلا بکت حتی دستی بیت کفته و fail بیت بزانی طبیعتا بسیار چاویه. هکه درجه که باش بوان امتحانا بینید وقتی high school خلاص کرد. دل جامعه که باش و سر حسابه جامعه دخینیتن مفایه دیگه توی و دیگه تما وک ملت کیفا مدهید گنج جحیلت مدشنا جامعه باش دشنا کلیت باش دی جهت باش داگنن ام همی دی فخره پی بنک و عیال ما ابچیتن جهت حوصادا بجاش بر هندی تشتکی گله که باشه انشالله صح کن schedule و تاریخ امتحانه. ایکشوان رجا ایکشن به هر حوصا یا هی هر الفرين مزگفت دیکن. أقول قولي هذا وإن الله قد أمر بأمر عميم فبدأ بنفسه وثنى بملائكة قدسه وثلث بعالم جنه وإنسه فقال وهو أصدق القائلين إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. جمع الله بيننا وبينهم في روضات الجنات. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا مريضا إلا شافيته ولا ميتا إلا رحمته ولا ضالا إلا هديته. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم يا حنان يا منان يا ديان يا سلطان يا مستعان حرم بمنك ولطفك وكرمك هذه الوجوه ووجوه آبائهم وأمهاتهم عن النيران. ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. اللهم تولى أمرنا واحسن خلاصنا واختم بالباقيات الصالحات أعمالنا. اللهم اجمعنا على ما تحب وترضى يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين. اللهم من أراد بدينك ودعوتك خيرا فوفقه لكل خير ومن أراد به غير ذلك فخذه أخذ عزيز مقتدر مولانا رب العالمين. اللهم اجعلنا هداة مهديين لا ضالين ولا مضلين وسببا لهداية الخلق أجمعين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آمين آمين آمين.